شاهه جي رسالي ۾ خوش آمديد سڀني ٻڌندڙن کي سڪ ڀريو سلام. عرض آهي ڪي اسان جي چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ڪامينٽ سيڪشن ۾ پنهنجي راء جو اظهار ضرور ڪندا. شڪريه. جنهن جو خدا تي ڪامل ايمان ٿي ويو، عزت ڀريو سو بيشڪ انسان ٿي ويو. جو در ڇڏي ڌڻي جو در غير جي ويو، ان جو ته سارو سارو نقصان ٿي ويو. توحيد رب جي من ۾ جنهن جنهن ويهاري آ، رحمت سان پر انهي جو دامان ٿي ويو. جيڪو خدا ڏي آيو، جيڪو خدا جو ٿيو. ان جو ته پڪ سان سارو رحمان ٿي ويو. درجا بلند ان جا ٿين ٿا جهان ۾، جيڪو خدا جي نالي قربان ٿي ويو. جنت سڪي ٿي ان لئه سنت تي جو هليو، مدني مٺي جو جيڪو مستان ٿي ويو. الله پاڪ جو جيئن سهڻو رسول ٿيو، ابوبڪر عمر حيدر عثمان ٿي ويو. نصرت پڳي خدا جي ياسين اڏجي ويو، الله جو انهيء تي احسان ٿي ويو. هر هر هرائي وڃڻ در دوستن جي. پاڙي ڏانهن پرينء جي اڄ م اوڏائي. الڙ ٿي آڇ ۾ تون واٽڙن وائي. لائيندو لطيف چي سوران سرهائي. ڳجهو ڳالهائي پرت وٽجي پاڻ ۾. سور جنھن کي سريو سري تن صحت. مٺي مصيبت آھي عاشقن کي. جي پياري پاڻ تي ڪرھو ٿي پاڻي پيئي. اڳي ان نياڻ اڻ ڪوٺو ڪون گھڙي. اڻ ڪي عيان ٿي نه ٿئي ڪري پڙوڙون ڪون. سچي جيئن سون منهن ۾ نه پئي مار مون. اڻ ڪي عيان ٿي ڪي پروڙيون ڪون سو سونهين ٿي سون امر عطا جنهن جو. ڇنن تون م ڇن، پاء اميري ان سين، جي اوڳڻ ڪئين اسونهين، ته توت گهڻا ني ڳن. پانڌ جهليو تون پن، هن سونهاري سڱ ۾. نمي ڪمي نهار، تون ڏمر ڏولاهو، ٿئي سياهون جي اڀين، انهي پير تي. کم کمندن کٽيو هارايو گهوڙن، چکيو نه چوندن هو جو ساوس بر جو. کمندڙ گهران کين چوندڙ چڱا نه ٿيا، ويڙهيون وڌ پئي هٿ نه اچي ڪين. هو جو چوين تون ۾ چئو واتان ورائي، اڳ اڳرائي جو ڪري خطا سو کائي، پاند م پائي ويو ڪيني وارو ڪين ڪي. ڪيئين ڪين پرايو ڪيئين منجهان ڪين. جي هو سٽاڻي سينگ تي زهه ڇني جو کو ٿئي. اڻ چوندم چئو چوندن چيو وسار. اٺئي پهر ادب سين پر اها ئي پار. پايو منهن مومن ۾ غربت ساڻ گذار. مفتي منجهه وهار ته قاضي ڪانئارو نه ٿئين. جني سندي ٻوڏ ۾ ڀتون ڀتين جي. تن تني سي پي اوڏا اوڏي پکڙا. ويٺي جني وٽ ڏکندو ڏاڍو ٿئي، سا مجلس ئي مٽ جي حاصل هو هزار جو. ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئي، تن تني سين ڪٽ اوڏا اڏي پکڙا. يار سڄڻ جي فراقڙي جيڏيون آء آئون ماري، در دوسن جي ڪيئن جو هوندا مون جيها مشتاق. ڇاٿي ڪاٿي محبوبن جي آ حسن جي هاڪ. سرمو سهي ڪر اکين جو خاص پريان جي خاڪ. عبداللطيف چئي پرين اسان جو هميشه آ حسناڪ.